السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، وخلفاء الراشدين المهديين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أعوذ بالله من الشيطان الرجيم. ما ننسخ من آية أو ننسها نأت بخير منها أو مثلها. ألم تعلم أن الله على كل شيء قدير؟ ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑایانی میریں بلوچ، دنیا ءِ تہا دیمروی ءِ خاطرا وتی بڈ ءُ بار ءِ سبک کنگ المی انت۔ ہرچی بار سبکتر بیت، مردم شرتر، تیزتر شت کنت، دیرتر دم با ءُ راہ نزیکتر بیت۔ بلے اگر باری گران انت، گڑا زوت دم با ءُ دیر ءَ سر بیت۔ مستریں بار کہ انسان ءَ پہ منزل ءَ سر بوگ ءَ نیلی، کنت ءُ کینگ ءُ نفرت انت۔ اے سلیں عادتاں یلہ بدئے ءُ اشانی جاہ ءَ وت ماں وتا دردواری، غمواری، محبت ءُ درگزر ءُ یکے دگرے کمی ءُ کوتاہیانا پہل کنگ ءُ معاف کنگ، یکے دگرے دستا گرگ، اے عادتاں بزورئے۔ اے عادت انسان ءَ دیما براں۔ اے ہمے پیم انت کہ یک مردمے کہ روگا ایں، دمے برتا، ژند ءُ پندیں، بلے ہمے راہ ءِ تہا آرا یک اولاکے رسی، آرا یک سواری یے رسی۔ سوار بوگ ءِ شرطا آئی دم ہم کیت، آئی راہ ہم نزیک بیت۔ مرچی اے خبر کمکے دراج بو، بلے پرواہ مداریت کہ اے خبر ہم کنگی انت۔ گپ بوگا ات چہ اللہ ءِ کلام ءَ ءُ اے مبارکیں آیتاں کہ راج ءُ قومانی ماضی ءُ گوستگیں دورانی حال ءُ احوالاں بیان کناں۔ قرآن کریم نازل بوت ہنچیں دور ءُ زمانگی ءَ کہ انسان ءَ وترا دود ءُ ربیدگ ءُ راہ ءُ رہبند داتت، بلے وتی جوڑ کرتت، وتی ساچتگین ءُ وتی جوڑ کرتگین ات۔ اے دود ءُ رہبند کہ انسانانی جوڑ کرتگین اتاں، ظاہر انت کہ ناقص اتاں۔ ءُ دومی خبر اش ات کہ انسان ءِ اصل زند ءِ مقصد کہ اللہ ءِ بندگی ءُ عبدیت انت، آ چہ دستا در اتت۔ آ معاملہ چہ آیانی دیما گار ات۔ اللہ ءَ مہربانی کرت، وتی رسول ءُ قاصد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ ءَ مبعوث فرمائے کہ اللہ ءَ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذریعہ ءَ دنیا ءَ را پدا آورت، ہما راہ ءِ سرا رہادگ کرت ءُ ہما راہ ءِ سرا رہگیج کرت کہ ہما راہ اللہ ءِ رحمتانی کرا انسان ءَ بارت ءُ سر کنت۔ اے یک ہلو ہالوئی خبرے نہ ات کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بگوشیت کہ قولوا لا الہ الا اللہ، چاکر تمام مردم بگوشاں اشہد ان لا الہ الا اللہ۔ 13 سالے چے حالت مکہ مکرمہ ءَ ءُ 10 سالے چے حالت مدینہ منورہ ءَ۔ گوں اے فرقا کہ مدینہ منورہ ءَ اللہ ءَ وتی رسول ءَ را یک ہنکینے دات، ہنکینے کہ عقیدہ ءُ ایمان ءُ دین ءِ بنیاد ءِ سرا ات۔ ءُ اے چیز مکہ مکرمہ ءَ حاصل نہ ات، حالانکہ واجہ وتی پت ءُ پیرکی ہنکین ءُ ملک ءُ میراث ءُ جائیداد انت۔ اے جنگ ءُ دعوا چہ جانی ءُ چہ ایمانی ءُ چہ اخلاقی ءُ ہر حد ءُ حدود ہم بگرے، مشرکین مکہ ءُ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ درمیان ءَ۔ مدینہ طیبہ ءَ آیگا بعد گوں یہودا، گوں منافقاں، کہ اے یہود و منافق و مکہ ءِ مشرک و کش و گورے اے دگہ ہر کجا کہ اسلام ءِ کلہ و پیغام تالان بوان ات و مردم منوک و نہ منوک اتاں، اے جنگ ءِ و اے اڑ و جیڑہانی حد و حدود پراہ بوان ات۔ ہمے حد و حدودانی پراہی ءِ تہا خبر تن دور شت، دور و دراج۔ مسلمانانی یک یک عملے کافرانی نظر ءِ چیرا ات۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ یک یک فرمان و حکم آیانی نظر و چم ءِ چیرا اتاں۔ آیانا اے چیز درکار نہ ات کہ ہدایت چہ پیم آیانا نصیب بہ بی۔ آیانا پہ وتی منا ہنچیں کڑی دست آرگی ات کہ چہ آئی ذریعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا، نعوذ باللہ، دست دراج بکننت کہ بچار، اے شمئے رسول و ایش آئی خبر۔ چہ ہما خبراں کہ یکے پہ وتی منا آیاں کڑی استعمال کرت و کارمرز کرت، یکے ایش ات کہ برے برے ہنچیں حالت پیش کہتاں کہ اللہ ءِ حکم نازل بوتہ، آ حکم را اللہ ءَ پروشت، آئی جاہ دگہ حکم نازل بوت۔ ہمے بوت آیانی واسطہ یک تماشائی خبرے کہ ضعیفیں مسلمانانا، وتی ہمساہگانا، اے دگہ کافرانا، اشاں ہمے سرپد کنان کہ بچار چہ وتا جوڑ کن، اللہ ءِ گپ نہ، وتی جند ءِ جوڑ کرتگین انت، مرچی یک ہبرے کن، پدا سرپد بی کہ اوہو منی وی ہبر ہرابے نیت، باندا گوشی اے ہبر یلہ دے، دگہ ہبرے بزور۔ حالانکہ آ کس کہ وت اہل کتاب اش گوشت، اے گپ آیانی تہا ہست۔ آ رسول و پیغمبرانی سرا ہم ہمے پیمیں حکم آہتگا، پدا آیانی جاگہا دور کنگ بوتا و دگہ حکم آہتا۔ و اے دگہ مردم، مشرکین مکہ و اے دگہ منافق وغیرہ کسے کہ ہستتاں تو اہل کتاب نہ اتاں، آیانی دیما ہم ہستتاں ہنچین چیز۔ یک مریضے طبیبے کرا شو، آئی یک دوائی دات، 10 روچا رند اے دوائی بند کو، دگرے دات۔ آ دگہ روچا، دو روچا رند آئی بند کو، دگرے دات۔ یا دگرے کم کو یا دگرے گیش کو۔ تو اے اللہ ءِ حکمت انت۔ اللہ رب العزت پہ انسانانی ایمان و آیانی عمل و آیانی اخلاق خاطر وتی حکمان دیم دن کہ انسان ءِ توان و استطاعت و گنجائش چی، ہما مطابقہ اللہ ءِ حکم نازل با۔ ادا اللہ فرمان کن، ما ننسخ من آیة او ننسها نأت بخیر منها او مثلها۔ اگر و آئی ترتیب ہم ایش بوت کہ باز گشتاں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں ذہن ءَ ہمے خبر وت در کہتن۔ حالانکہ ان علینا جمعه وقرآنه فاذا قرأناه فاتبع القرآن۔ یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را دلجمی دیگ بوت کہ تو اے خبر از دل ءَ میا کہ تو تیز تیز ءَ وانے گوں جبریل مٹ کپے گوں کہ بلکہ ترا خبر یاد مہ بی، نہ، تو پریشان مہ بو۔ جبریل علیہ السلام ءِ تلاوت ءَ گوش دار۔ آئی کہ گوش داشت، پدا آئی تئی دل ءِ تہا محکم نندارینگ۔ اللہ فرمان کہ ان علینا، اے مئے ذمہ ہے، اے کار اللہ وت کنت۔ لیکن ادا چوش بو بری بری کہ آیتی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذہن ءَ در کات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حیران بو، دیر نہ بوت کہ آئی بدل ءَ دگہ آیتی نازل بو کہ ہمیش ات یک آیتی جاہا دگہ آیتی آیگ و آرا دور کنگ۔ اے اللہ ءِ حکم و آئی حکمتانی مطابق ات کہ انسان ءَ را کجام وقتا کجام فرمان ءِ سر عمل کنگ ضروری ہے، ہما مطابق۔ پدا وقتی کہ بوت، مثلاً ہنچو کہ شراب معاملہ یک حکمے اولی برا قطعی نازل نہ بوت، یکے نازل بوت کہ خرابیں چیزے، یکے نازل بوت کہ نماز وقتی کہ نشہ حالت بیت مرو۔ نوں پدا رندا آخری حکم اے نازل بوت کہ خبردار اشی ہچ مکر نہ مرو۔ آخری حکم بوت اشی۔ و آئی سبب اش انت کہ اے امت ابتدائی مردم چہ کفرا اسلام طرف آتت۔ چہ ہزار قسمیں چہ وتی جندے جوڑ کرتگیں الوگشیں ہیل و عادتاں اسلام طرف آتت۔ امت ایدگہ افراد چہ صحابہ کرام لوگا رستت و دیما آیانت۔ نسل پہ نسل، دیم پہ دیم، تربیت، اخلاق وغیرہ بوان ات۔ پمشا پر آیاں دگہ نوں حکمے گیش و کم نہ بی۔ ہما قرآن کریم ءَ نازل بوتگیں ہر حکمے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دورا نازل بوتا و چہ آئی ءَ رند پدا دگہ تبدیلی آئی تہا نئیتیں، ہما حکم پہ امت ءَ ہر فرمے۔ تو اللہ فرمانکا، نأت بخير منها أو مثلها، یا ہمائی پیمیں دگہ آیتے نازل بی۔ یعنی اے اللہ ءِ حکمت، ایشی تہا اے خبر ءَ را ہچ پیمیں دست مانجنی نیست کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کار کرتا۔ بزاں، ألم تعلم أن الله على كل شيء قدير، زاناں تو نزانے کہ اللہ ہرچ کارا توانمندیں، چے کم کن، چے گیش بکن، چے دیما بیاری، چے پشتا ببا۔ ألم تعلم أن الله له ملك السماوات والأرض، زاناں شما نزانے اے خبرا کہ اللہ ءِ وتی انت بادشاہی و واہندی آسمان و زمینانی، آسمانانی و زمین۔ وما لكم من دون الله من ولي ولا نصير۔ شمارا بغیر اللہ ءِ ذاتا نہ پشت و پناہی ہست، نہ کمک کنوکے و کسے کہ بیت و شمئے کرا بوشتی، نہ کسے کہ شمئے پشت ببی، نہ کسے کہ شمئے ہاڑ ببی، نیست بغیر اللہ ءِ ذاتا کسے چشیں۔ وقتے کہ اے خبریں، گڑا دلگوش کنیں، وتی سرا اے پیمیں حال و بود میارت کہ چہ شمئے وس و توانا ڈن ببنت و شمارا یک ہنچیں حالتے و آفتے سرا آیگ ءِ سبب ببنت کہ شمئے دنیا تباہ و آخرت تباہ ببیت۔ شما یہود و منافق و مشرکاں اے خبرا مچارے، اے بچارے، اے فیصلہ ہم اللہ ئیگے و آئی حکمت اش کہ وقت ءِ تقاضا ءِ مطابقا اللہ رب العالمین یک حکمی گیش کن، یکی کم کن، یکی چہ گناہ دور کن۔ بعضی آیتاں کہ آیانی حکم ہستیں تلاوتش منسوخ ایں، بعضی ہستیں تلاوت ہستیں حکمش منسوخ ایں، و بعضی ہنچیں ہستاں کہ بوتگاں ہنچیں کہ آیانی تلاوت حکم تمام منسوخ بوتگاں۔ ہرچی کہ اللہ ءِ حکم و حکمت بوتا، ہمائی سر مومن ءِ ایمان ایں و ہمے چیز اسرائیلیا، ہمے چیز یہودا توری و ہمے چیز یہود مبلغ ایں اے دگہ قوم و قبائلانی تہا۔ تو بہرحال مسلمان ءِ راہ و رہبندی دگہ و اسلام ءِ طرف آوکانی تب و آیانی ہیل و عادتی دگہ۔ و ہمے دانکا مئے شمئے مرچیں دیوان آسر بوت۔ اللہ تعالی کمی و کوتاہی اندر گزر کنات و اے دمانکانا و اے دانککانا چہ ما و شما اللہ تعالی قبول کنات و مئے دنیا و آخرت ءِ توشگ باتنت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.